كورونا فيروس تحاسبوا له أبلا وراتور استسرحديو ويس كاب سماي استلأخ مقطعتيو ما بقاسيو أب تشاينا زنبرة كورونا فيروس أبتوسنا معلتات ناب كله عالم بفتنة مزرقحن كأزافي مقانون كاتيلو لهم نزينا عالم سقاط كوينو زلو حمام أب بقاقسو كلتا عينة ملاخاختا يزلو ناي مجمر ملاخاختا كورونا فيروس كونه تباهيلو تحاسبوا له استفنوا حمام منبر هاندبت زمت حمام أيكونن دحر مجارجة خوينهم زنقساقسوا زلو سبات إلومناتي ويكا أملقت الشيطان كم زخونو يحسب نزي كرقاقتو يخيلو يوم تباهيلهم كابز قربوا مخنياتات حادة أب كلتاشان عسرت حادن أب هوليوود تسريحة زقربت كونتيجنز تبهالت فيلم نزي حجي أب علمنات خسيتو زلو كورونا فيروس دارقا مانتا يحوات كبلوم زخيل ممسسالي زلو أدخال أي حسب حاتياتنا بزيحو كاب اغزيابيهر زوردنا مقطعاتيو نزي أبهالا زراقود قدم حجي عالم فتاريقا مسر السعد حزب بحاتيات مستجمالقه بزوح عينت مقطعاتي كاب سماي يورد كم زنبره أم مصحف قدوس تتصحيفو سلازركب يوم بزعبا كورونا فيروس قربه كلتي حسابات بزرزر كنريو أو هوليوود زسروح فيلمتات لب ولد وي فترايم إلكام حساب أشناتيو زبزحو فيلمتات أم مصحف قدوس زلو حقتات زنصبارقو أب رأي يوحنس زلو غاشا فتراتات أقدمو بملكع فيلم زريو تي مصحف قدوساوي وي منفساوي حساب نابناتهم أملاخاختا بمقيار زسروح يوم أتوم حدا فيلمتات تنبيتاويان كوينوم نرقبهم كابزوم تنبيتاويان فيلمتات حدا أب كلتاشان عسرت حدا تساريحة ناب عالم زتزرقحت كونتيجنز تبهالت فيلميا أزا فيلم كابار استاغن جمر كلنا كابسب نابسب وي حدا زحمة مسب زتنكفو نقر بمتنكف زمحلالف حمامي أزا فيلم حجينا عالم عبس قاعد كوينو زلو حمام بممسسال أب محبراو ميديا تتصحيف خبكو كمز السعب كونتيجين فيلم ما بقاسيو أب تشايناي أتا فيلم كتجمر كلا حانتي سفر منكع زنبرت قرب مس تغرصت كلاني نفرة حانت منكع أب أفا حيزاتو زنبرة بنانا زمسل نقر كاب أفا يود كامو هذا حشما كبلعو يرأى نزي حشما هذا شيف قراريتو الناب سلو خلو حانت سبيت متيا سلام مسبلتو أتو فيروس بخمزي كمستا محلالفة يرئي كورونا زتبقسلو كاب تشاينا كتما هوان كمزغونة يفلت تشايناويان دارغا زي بلعو انسسا يلن مبالي قلل أفيلم كونتيجين انريو فيروس رسمي سعال اللوو بتمساسالي أب كورونا فيروس زرأيو ملكتات رسمي سعال ناي مستنفات ساقميو أفيلم كونتيجين كم نعزبو حدا بتحمام زتلخف سب زتنكفو نقرات كلو سب انت تنكفوه بتحمام كم زلكف يرئي ناي كورونا فيروس ممحلالا في مبزحة منقدي مستنخف ستحازة كخون كله ات فيروس زعالة بلوم نقرات متقام كاند ممحلالا فيه أفيلم كونتيجين اتي فيروس متنفسي أكالات كم زتقع يرأى كورونا فيروسون بتمسحسالي نمتنفسي أكالات يزتقع أفيلم كونتيجين زرأى تشايناوي أكتر أمريكا كونيلا كم زفنوتو WHO نتي قداي بحبو كم زحازو يزرأى منغست تشاينا نكورونا فيروس زفترتو ناب تشاينا كم زاتو زغبرت أمريكا يا بمبالو تتفانينو مركبو دغنا إيراناوي آيات الله علي أب تلفزيون قريبهم أب زغبرو زررب نزينا عالمنا سقات كوينو زركب حمام كاند تحتاتيت أمريكا كم زغونت نت تشاينا قديما زبلتو كم زدغفو غليصوم أفيلم كونتيجين كم زرأى بزي حمام مخنيات بيت مرتتات عبيتي ناي نقدي بوتاتات كعصون عزب أبزي حجي إيوان بمقنيات ازي وريدو زلو حمام كورونا فيروس دارغا أمولو عالم كبهال يكال بيت مرتي عبيتي ناي نقدي مأكلات تعاتيهم كاب هاجر ناب هاجر برراتات تقاريتهم زبزح هاجرات دوباتن عاتين زيغاتاتن كاب غزا خيوتو عزيزهم الله أفيلم كونتيجين ناي WHO وانا دايركتر تسلم سب كم زنبره يرئي ازي حجي ساعات وانا دايركتر WHO إثيوبياوي دكتور تيدروس أدحانوم بحال أفيلم كونتيجين نتتفتيرو زلو حمام نمكلقال كجبرو زلوهم تنقاقتات إدكام حساب سلام زي مبحال قصكا زي متنكاف موشابني
ነዚ ሕጂ ተፈጢሩ ዘሎ ኮሮና ቫይረስ እውን ንምክልኻል እንጥቀመሉ ሜላ ብተመሳሳሊ ኢድካ ምሕጻብ ገጽካ ዘይምትንካፍ ምውሻብን እዩ። ኣብ ፊልም ኮንቴጅን ከም ዝርአ ልዕሊ 26 ሚልዮን ሰባት ህልቂት ከም ዝኸተለ የርኢ። ድሕሪ እዚ ኩሉ ህልቂት በፍንጫ ዝውሰድ መድሃኒት ከም ዝረኸቡ ግን እኹል ስለ ዘይኮነ ብዕጫ ነቲ ዝበጽሖ ሰብ ጥራሕ ከም ዝወሃብ የርኢ። ብርግጸኝነት ነዚ ፊልም ዝሰርሑ ሰባት ወይ ዝመወሉ ኣብ ኣሜሪካ ዝርከቡ ኢሉሚናቲ ከም ዝኾኑ ምንም ዘጠራጥር የብሉን ይብል ናይዚ ጽሑፍ ኣቕራቢ። እዞም ምስጢራውያን ጉጅለ ኣብ ትሕቲ ምድሪ ዝርከቡ ናይ ሕማማት መፈብረኺ ፋብሪካታት ከም ዘለዎም እዩ ዝፍለጥ። ሓደሽቲ ሕማማት ብምፍጣር ህዝብታት ዓለም ከጉድልዎ እዮም ዝደልዩ። ንኣብነት ናይ ኮሮና ቫይረስ ንምክልኻል ከም መፍትሒ ቀሪቡ ዘሎ ማሕበራዊ ርሕቀት እዩ። እዚ ማሕበራዊ ርሕቀት ሰብኣዊ ባህርያትና ብምጥፋእ ማሕበራዊ ምትእስሳርና ዘጥፍእ ጸረ ኣተሓሳስባ ወዲ ሰብ እዩ። እዚ ሕማም ኣብ ክንዲ ማሕበራዊ ኣተሓሳስባ ውልቃውነት ከም ትለማመድ ዝገብር እዩ። ኣብ ቤተ ክርስቲያን ይኹን መስጊድ ተኣኪብካ ዝካየድ ስርዓታት ክተርፍ እዩ ዘገድድ። እዚ ማለት እምነት ይኹን ባህሊ ኣልቦ ትውልዲ ክፈጥሩ ይሕግዞም ማለት እዩ። ንኣብነት ብቤተ ክርስቲያን ዝዳሎ ጉዕዞ ተኣኪብካ ምጽላይ ምስጋድን መርዓታት ቀብሪ ብሓፈሻ ብዙሕ ሰብ ተኣኪቡ ዝገብሮ ነገራት ተሪፉ ብውሕዳት ሰባት ከም ዝፍጸም ምግባር እዩ። እዚ ማለት ከም በይናዊ መፍትሒ ተገይሩ ቀሪቡ ዘሎ ማሕበራዊ ምርሕሓቕ ከም ዝኾነ የመልክት። እዚ ማለት ድሕሪ ፊልም ኮንቴጅን ድሕሪ 9 ዓመት ብዝፈጠርዎ ሕማም ዕላምኦም ሃሪሞም ይብል ነቲ ፊልምን ኮሮና ቫይረስን ብምምሳል ነዚ ዝመሰለ ጽሑፍ ዘቕረበ። ሕጂ ከዓ ኮሮና ቫይረስ ካብ እግዚኣብሔር ዝተላእኸ መቕጻዕቲ እዩ ዝብል ኣመላኻኽታ ንመልከት። ንኣምላኽ እግዚኣብሔር መጠን ትዕግስቱ ንሕና ሰባት በዚ ሕልናና ክንልክዖ ኣይንኽእልና። ዝበዝሕ ግዜ ንሕና ብስሚዕታውነት ክንፈርድ ከለና ንሱ ግን ይዕገሰና። ነገር ግን ህዝቢ ኸብሊሉ ኸይተርፍ እግዚኣብሔሩ ኸይርስዕ ሓጢኣት ኣብዚሑ ንምድሪ ኣብ ዘጨቅወሉ ግዜ ናይ መቕጻዕቲ ኢዱ ይዝርግሕ። ኣብ ዘመነ ኖህ ብጀካ ኖህን ስድራ ቤቱን እግዚኣብሔር ስለ ዘቐየሙ ብማይ ኣይሂ ተቐፂዑ። ናይ ደቂ ሰባት ግፍዒ በዚሑ ምንም ዘይፈልጡ ህፃናትን እንስሳታትን ተለኪሞም ብጀካ ሓንቲ ስድራ። እንደገና ኣብ ግዜ ሰዶምን ጎመራን ናይ ሓጢኣቶም መጠን ምስ በዝሐ ካብ ሰማይ መቕጻዕቲ ወሪድዎም። እስራኤላውያን ካብ ግብፂ ከመይ ገይሩ ከም ዘውፅኦም ምስ ረስዑ ኣምላኽነቱ ረሲዖም ጣዖታት ከምልኹ ምስ ጀመሩ ኣብ ዝተፈላለየ ግዜ ዝተፈላለየ መቕጻዕትታት ካብ ሰማይ ወሪድዎም። ኣብ መጽሓፍ ቅዱስ ዝተጻሕፉን ካብ እግዚኣብሔር ተላኢኾም ህዝቢ ዝቐጽዑ ጥሜት፣ መቕዘብቲ፣ ተላባዕቲ ሕማማት፣ ኩናት፣ ናይ ተፈጥሮ ሓደጋታት ተፈጢሮም እዮም። ብጀካ እዚ ከዓ ገና ዘይተፈጸሙ ንመጻኢ ግን ዝፍጸሙ ውፅኢት ሓጢኣትና ዝኾኑ መቕጻዕቲ ካብ እግዚኣብሔር ናብ ምድሪ ከም ዝለኣኹ ኣብ ራእየ ዮሃንስ ኣብ ካልኦት ናይ ትንቢት መጽሓፍትን ተጻሒፎም ንረክብ። እግዚኣብሔር ንኹሎም ነቢያታቱ ትንቢቱ ክነግሮም ከሎ ካብ መቕጻዕቱ ዝተላዕለ እሱ እግዚኣብሔር ከም ዝኾነ ህዝቢ ኩሉ ክፈልጥ ከም ዘለዎ ከም ዝገብር ነጊርዎም ኣሎ። ንኣብነት ትንቢት ሕዝቅኤል ምዕራፍ 38:21 ኣነ ድማ ኣብ ኩሉ ኣኽራነየን ኣብ ልዕሊኡ ሰይፍ ክጽዋዓሉ እየ ይብል እግዚኣብሔር ኣምላኽ። ሰይፍ ነፍሲ ወከፍ ኣብ ርእሲ ሓዊ ክኸውን እዩ፣ ብፌራን ብደምን ክፈርደሉ እየ። ኣብኡን ኣብ ጭፍርኡን ኣብቶም ምስኡ ዘለዉ ብዙሓት ህዝብታት ዝናብን ሓጽፍን በረድን ሓውን ዲንን ከዘንብ እየ። በዚ ኸምዚ ኣነ ግርማውን ቅዱስን ምዃነ ከግህድ ኣብ ቅድሚ ዓይኒ ብዙሓት ህዝብታት ከዓ ባዕለይ ክፍለጥ እየ። ንሳቶምን ኣነ እግዚኣብሔር ምዃነይ ክፈልጡ እዮም ይብል እግዚኣብሔር። ብምቕጻል መቕጻዕትን መቕዘብትን ካብ እግዚኣብሔር ዝላእኽሉ ግዜ ከም ዘለዎ ኣብ ዝሓለፉ ታሪኽ ይኹን ንዝመጽእ ትንቢት ብግልፂ ተነጊሩሎም። እዚ ከም ዘለዎ ኮይኑ ኮሮና ቫይረስ ካብ እግዚኣብሔር ዝተላእኸ መቕጻዕቲ ድዩ ወይስ ውፅኢት ስራሕ ሸይጣን እዩ? ናይ ክልቲኡ መልሲ ዝፈልጦ ሓደ እግዚኣብሔር ጥራሕ እዩ። ኣምላኽ ምሕረቱ ይላእኸልና።